شکاریگے وا شکاریگ تیاں بل دیکھ شکاریگے میں توکا کپ۔ چون واجہ؟ شکاریگا مارا حراب کو نا۔ بلے من ترا گوا منی آسکاں جنو بیار۔ بلے واجہ تئی آسک من جتگتاں، بلے تو من دوکا کو منی سیٹ نہ آؤ۔ تئی سیٹ ایر لوگا۔ لوگا واجہ کارا۔ منا قسم جنتلا کہ تئی سیٹ ہم دیاں۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلمانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ اڑے واجہ سیٹ تئی من لوٹتا، بلے بچکا نہ آورتا نا، تئی میار نہیں۔ ہو نا، تے نپر تے نہ اتکا نا۔ مرچی تر روگیں گرم جلا و منی آس جنگی آرگی گی۔ بس سر نے واجہ۔ آسکا جنا۔ آسکا میں شکاریگاں خراب کتگاں۔ شکار پر تر کی شکاریگاں خراب کتگاں۔ تو چے آس تو وت چونے نامی بیتا۔ اے واجہ آسک مترشاں گپاں بیاراں، او گپاں شکاری بہتو۔ او۔ تئی انچیں طاقتے و تئی انچیں کراماتے بیتا۔ او۔ کہ تو ہر ٹیم اش کوہا شتگا تو تی کار کتا۔ واجہ ما کار کتا، من ہمیں شکاریگاں خراب کو، شکاریگا واجہ آسک من دی۔ واسطے جنگا آسک تات۔ جی او۔ تات گڑا منی چمپل سیست۔ چمپل ماشاءاللہ۔ چمپل سیست ما می دمبا کپتنا آسکے گا۔ جی، جی۔ دمبا کپتنا آسکے گا، واجہ تفنگ منی بچکا گونا۔ ترا شر خلا مالتا کہ تفنگ بچکا گونا، تی جنگ و آسکے رند ترکے۔ گری ہے تو۔ ما کپتنا می آسک دمبا۔ جی ہو۔ بزاں بچک آسر تچنگی دگہ مردمی آشی آئیگی منا مجاں۔ گری ہے تو۔ آشی آسکی۔ جی ہو۔ واجہ ما می آسک دمبا کپتنا، من چمپل سیست۔ گڑا ما ہمے آسک دمبا، آس شو ہمے کوہ سرا۔ جی ہو۔ من در کپتاں ہمے کوہ سرا، آسک پرلیٹ ءَ ما سر جہلا شو۔ پرلیٹ ءَ تیر نہ لگے۔ تیر نہ لگے۔ گرما جا۔ گرما جا۔ واللہ اچو تتکا آسک گوازی۔ من یک رندے شتاں اچو شکارا نا۔ شکارا کہ ما در کپتے شکاری مر گونا۔ ہاں۔ شکاری گونا ما گڑا ما شکاری رادا آسک جنگا۔ ہاؤ۔ ما چو در اتکا کہ ما وضو کناں۔ ہاؤ۔ ما شتا آپ سرا۔ ہاؤ۔ نہ گندے چار آسکاں۔ ہما ایک کرگیں کانٹ۔ ابے بلا بیتے ہیں۔ بلا ماشاءاللہ۔ گڑا ما ہمدا سراپ، سراپ، سراپ۔ سراپ، سراپ، ما آپ سرا ما گیٹ کو پشت پچ کرتا۔ ہاؤ۔ ما وضو بلے دنگے نہ گپتا۔ اوہ، ہاؤ۔ نہ گپتا گڑا ما استنجا کرگانی نوکی۔ اوہ۔ ہمیں آپ مزورتا پرت کا آس کپتا۔ ابے، ابے۔ چاریں۔ دنماز آپ۔ جی ہو۔ دنماز آپ منا جا گونا۔ تو ہما شکاری آ، ہاؤ۔ شکاری آ دانگیان آس نہ جتگا۔ واجہ مسکتی۔ جی ہو۔ نہیں منا ہمیں سینٹا کم بیوار کتگا۔ اے سینٹا من گوشاں ترا من دیاں، اے سینٹ ما۔ سینٹ تو واجہ منی خراب کتگا، سینٹ اے سینٹ تو زانے من چچو درہما زرتا؟ ہاؤ، مسکتی۔ 1500 درہم ہم زرتے سینٹ۔ ہاؤ، مسکتی، راستی۔ ہاؤ۔ تو وتی نپرا رہ نہ دیے نا۔ ہاؤ۔ تو بلے آسک منی تو نہ جتا۔ ہاؤ۔ مسکتی زری انی اتکا۔ جی ہو۔ یہ انی زر واجہ را دات گے کہ ہشت دانک چبی آسک یا گورانڈ ہرچی باں، یہ زر چبی انی ہمشی را داتا مردما چے کوئٹہ من زاناں چکاں میں اگر را داتا گونڈواں۔ جی ہو۔ واجہ ای ما ای چوشیں زر ای واجہ مسکتی پیسہ میسہ نہیں تھا کہ میں درہم بیتے ہاں۔ واجہ مسکتی۔ جی ہو، یہ بات ما گار کا۔ چوشیں بات ما نہ لوٹیں۔ یہ بات تو ضرورت کر رہا کا۔ یہ مسکتی چوشیں گپے نہیں، بلے یہ زر انی گونڈواں را داتا، اشیانی واسطہ واجہ ہمارا کاری۔ شے درست زیرو ہاں۔ نہ، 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 دیر رگا مدیر۔ مسکتی باتیں واجہ انی تازہ اتکا۔ جی ہو، بات تو سے من نہ لوٹاں۔ او۔ شکاری ہے گا۔ او شکاری گا واجہ انی۔ آ شکاری بات تو چون کنے مرچی؟ شکاری۔ تو مرچی من تو نہ جاتی کابرا من جنے دا۔ شکاری مرچی انشاءاللہ کارا کھانتے گا۔ چون مبی کہ تو پتہ کائے کہ چون یہ وڑا بیتا ہو، گواتا رد داتا منا، بگر کتا، یہ وڑ کتا۔ نہ، نہ، واجہ مرچی باز مانی اتکنے نا۔ ہمارا اندا من انچو ہرچا کو۔ بلے من سینٹا بیار مشکتی۔ سینٹ تی بزاں یہ رم وہ پتہ لے۔ آؤ۔ آؤ۔ گڑا بزاں تی آسک بیگا اتکا۔ آؤ۔ نی ما تو زانے ایدا ما تو شکوے جا۔ آؤ۔ آؤ۔ ما بو چارے کہ بارک تورے۔ گڑا بنا تو جتا۔ ہمیں یک کے تو اور تک۔ مشکتی۔ انا ما چارے نا، ما چو واسطہ سو شم ٹیلیفون کتے ہمودا چے۔ ہاں۔ اشیا ما زنڈین خطرناکی نام گپتگا۔ آؤ۔ اے منی ہیالا تو باز ءَ زرتا۔ اے من تو شم مئے ملکی ترک تقریباً 70,000، 80,000 کلدار۔ ہاؤ۔ ہاؤ۔ تئی واسطہ کسا مکس کی نہ آورتا۔ ہاؤ۔ ہچ کوئی سائٹ میں آورتا تو ہنگا ہچ نہ بے۔ میں دپ چو کوکڑے کا آپ دا تو ہنگا آس کے جتنا کنے واللہ۔ ہاؤ۔ اور تو چون کنے؟ نی ہمشیں بٹ سگند کو۔ آؤ نا۔ صحیح ہے، گڑا تو برو گڑا شکار نیمگا ہو پادا۔ دوبارہ مکان پدا بیا ہو۔ شر مشکتی بٹا دپاری ورا۔ نہ، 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 بٹا ہے نا۔ بٹ نیمگا بیا میں تی دستان بورا۔ تو آسکا تو مجنے۔ مشکتی تی آسکا مجنا۔ او۔ بلے گپشیں تو من واسطہ کارے بکن۔ او بچکاں چانگل کو آپ مان کنے بیارتی۔ مشکتی تو بیگا گاڑی را دے گو من لوگا۔ جی ہو۔ بازے آسکے ہاں؟ چیزاں لاتے کاراں تے تی آسکم بیگا من وت رواں جنا کارانی موتر سرا رواں۔ ورے چونے چیزاں؟ ای وجہ لاتے یعنی ڈنا چ لاتے کمبل ممبل آتگاں۔ تو باقی سیرا دل مان گئے؟ سیرا وجہ دل مان گا ہو۔ تو وڑا کجا زاماتے؟ ما وجہ گوادر ریکا۔ گوادر ریکا، ہاں؟ ہاں۔ اے بلکہ میدے گرگا ہے۔ ہاں، میدان ہے می۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں تامرانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔ مید واجہ شر انی لانچ یاددار و کائکاں تو کجا ہے؟ مید مردم چکا بک پر تباہی لگائے نا۔ یہ واجہ چکا کپگا ہوشا نام بجانا۔ بزکنا۔ او شکاری، شکاری وڑا کرے کہ اتنی گاڑیاں لوٹ گئی نہیں میں۔ شکاری واجہ کارا ہمشی بکن۔ تئی کار ما کتا تو کجا گاڑیاں ما سرپا لوٹے، تھائیلندی۔ تھائیلندی وجہ۔ کمو چیزاں پشتا کننتے، گونڈو کارنتے۔ او، بازیں کمبلی نا، کم کوئی نا۔ دائی اندازہ 15 باں۔ تو سیرا منا لوٹے؟ سیرا انشاءاللہ تر لوٹاں۔ سیرا پیسر من واسطہ آسکے بجاں۔ آسکا مت جانا، بیگا تے آسکا کاراں۔ شکاری؟ شکاری۔ چانگل پیشے۔ برو۔ ہاں، شکاری برو کہ صبح گڑبڑیں۔ ہاں۔ شکاری گنی اللہ۔ تو برو انی، ترا اللہ مدد با۔ ہاؤ۔ تو برو پدا باندا صحبا ہمیں ٹائم بیا۔ ہاؤ۔ یکا دوا۔ بیگا انشاءاللہ مغربا تے آسکا من کاراں۔ ارے بیگا میں مزانا تو نیر دروگ بندے۔ چہ دروگ بندی تو روے کائے پرچ کرے۔ مرچی متی رندا آیا۔ نہ مرچی تے آسکا کاراں انشاءاللہ۔ تو مرچی نیا من ہمیں کارا بکاں۔ او شکاری بہتوک متی کارا کنا۔ باجا مشکتی متی آسکا کاراں۔ ماشاءاللہ، اللہ پاک انچو چوک من داتا۔ ہاں۔ دا بچار ماشاءاللہ، پا ورنا چوکاں۔ جی او۔ ہاں۔ سہ جنین ہے گا۔ سہ جنین ہے۔ او نا۔ کرامت لاپا او چو ہر چو کڑبا نوا۔ ہاں۔ برنجا گورا کپنگو نا۔ ہاں۔ کڑب رنگا سنسن دکنا شا منا ذلیل کتا۔ اے پاکیں مسکت کاٹ مشانی لاپیں۔ اے مشکتی چوکتی ماشاءاللہ باز ہاں مشان۔ او اللہ شکر ہے، اللہ من داتا۔ او۔ مشکتی تی عمر باز ہیں؟ منی عمر؟ ہاں۔ منی عمر باز نہ، تقریباً 75 سال ہیں۔ گڑا تو انکاس، انکاس کتا منلا؟ جی ہو۔ جی ما انکاس کنے کہ ضروری ہے نا؟ ضروری ہے۔ انی کی پیشن، گڑبڑی پیشن ہے۔ انی کے ہو۔ انی ما ریشاں بداریں، اس پہ بکنے کلام تک جنک نظیری۔ نظیری ہو۔ ہو نا؟ اچھے دور ہے نا؟ دور ہے اچھے مشکتی۔ تو زانے؟ ہاں۔ منا یہ چوکو منی گونڈو یہ جنکویا گپتا تو مولا پولا نی۔ مولا وجہ ہستے بیگا کار نے۔ ہاں؟ ہاں۔ جنہ گڑبڑ تے ما سیدھا ہی۔ ہاں۔ شما جال۔ ہاں۔ شے چوکی بھی چوکی گوٹے کشتی۔ ارے شے چوک بزا کتا۔ شے چوک بزا کو ما شے چونے چوکیا والا۔ ہاں، ہاں، ہاں۔ مترسا یہ۔ ما شپاش چوک کرا وقت گنگو۔ ہاں، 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 گوڑا ہی شوتا۔ من دلا مشا یہ شوتا شیا۔ من شاید اچو پنچ چکا چش سوار نہیں یار۔ واللہ تو چوک، تو چوک چیا کوش؟ نازا کہ چوک پر رادا تھا کجا کراچی آبریشما۔ موت نے اتکا تو زور گوٹا کے منا نمار کے کاکا۔ تو جیا کہ منی پدا انشاءاللہ عیدا بعد منی چوک سیر ما زامات کتا کراچی آ۔ مشکتی شی سیر بی گڑا من بجاری تر سیرے دان دیاں۔ سیرے دان؟ سیرے دان دے؟ سیرے دان وجہ سیرے دان تر دیاں مشکتی ہو۔ تو سیر دانا بھی دی ہمشو باز گنجی۔ سیر دان تو مت چے مشو تو بیا سیر سی من نہ لوٹاں۔ ہاں۔ سیر دانا تی نہ لوٹاں۔ ہاں۔ تو بیا تی جند بے بس۔ تی دیوان ما صاف وش بھی۔ سیرے دان باکس تو صرف سیکھاں، ہاں۔ تئی صرف ناچیں۔ بس صحیح مشکتی ہو۔ او، اے مزامات زانے من چیچو سور داتا شی دشتارا۔ اے مشکتی پولے میں دیوان ہے۔ اے کمو وش کنگ ببی۔ 150 سہر من شی مسکاراں داتا من جیو۔ 70 لکھ کلدار۔ اوہو، نقدیں۔ مشکتی۔ شی من مرچی ذلیل کتا ہو۔ او، مشکتی۔ او۔ مرگی کتا کہ من جنکا گراں۔ ارو برو۔ ارو برو گرانی۔ ارو برو گرانی۔ اڑے شیا بیل میں کارے نہیں۔ او نا۔ او۔ شی ہمیں نسل پہ برباد کو۔ او، مشکتی تو ہما شریں۔ مشکتی ہما کیس چتو کو۔ ہاں، ما مسئلہ کم گڑبڑیں۔ ہاؤ۔ مسئلہ گڑبڑیں کہ ما اتکام دا وتی سیادان چارگا ہمشیں، من دل گوشت لوٹے من تئی چو ہاؤ۔ دیدار انچو مرادی بیتگاں کہ من تئی دیدار بگنداں۔ مشکتی اتکا۔ او من تئی آئیگا وش نہ باں۔ ہاؤ، گڑا تو برابر ہے۔ اشیا من داں ہاؤ۔ اے ما دلاتے سیاد ہا۔ اے مشکتی تی کستریں چوکے۔ او سیاد لپونزو۔ ماتلا پہ ڈامر کارا۔ یہ من وانگا داتا ماشاءاللہ۔ یہ او مشکتی وانگا داتا۔ انشاءاللہ، انشاءاللہ، یہ ماشاءاللہ شی ذہن من شر انچو۔ کوچوا؟ او، ختم تکاں۔ او۔ کوچو آسگا۔ او پدا ماشاءاللہ۔ تی آ چو کجام کوئٹہ حرامیں کارے کتے۔ آ، اشیں۔ او۔ چہ مارا بکبات کو۔ ہمیں چوکا۔ ذلیل کو۔ او۔ او، پروشی بول کمی نہ ہے۔ او۔ اللہ، ذلیل کتا تو ما۔ ترا ذلیل کتا مشا۔ اشیا مشا منا انچو پریشان کتا، واللہ انچو پریشان کتا، اشیا منا، من وراں میدے گولی ہنگش کار نہ کن۔ او۔ ایک پریشان چو بی پی چو سر آئی سرا کتے۔ او۔ شمارا ذلیل کتا یہ بی پی نہ تی 420 سرا ایرے۔ او۔ ماشاءاللہ، یہ منی شر کوئی چوکے ماشاءاللہ۔ ای او۔ زبردار ہے ماشاءاللہ۔ تو بیا تو دیما گارا۔ تو بیا تو پیش دار شکاریا بلکہ تر بیزانا۔ او۔ اشے ماشاءاللہ۔ شے شکارم برنگو مشکتی بیگا۔ او دتاں پیش داری۔ بچو شا دتاں کرا نہ ترسی۔ چپ پیش دار۔ او خطرناک، خطرناک چو ماشاءاللہ۔ خطرناک چمتی گندی ہے تو۔ او مشکتی ڈاکٹر پی کے ہمشیا میں بو۔ او۔ ڈاکٹر پی کے آ۔ ماشاءاللہ گراں۔ مشکتی آنی تی چوک اشیں سیرا دل مانگیں ہڑی کتگی۔ یہ ہمیشہ ہو۔ او۔ ہمیشہ پٹا۔ اشیا پر کلامتا گھر کتا کہ ما۔ وجہ تو کجا ہوں، کجا زامات بان، کلات کو؟ کلات کو ما شتم مرد، چیا منا مردا بے عزت کو واللہ۔ مشکتی تی ماشاءاللہ چوک باز ہیں، چکو ما بیجاری دم بریں۔ نہ تو دم نہ برے۔ تو ہمیں کیلو کیلو دانا بھی دے، نہ تو تو سے۔ او ہاں۔ او، ما 85 چوک ماشاءاللہ۔ نہ، نہ، ما واجہ مشکتی۔ جی، جی۔ منی علی یکے کیلو دان ہے۔ او۔ او۔ یکے کیلو دان مطلب ما آپ کنا؟ نہ، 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 کیلو دان ہے مطلب باکسے اور دیاں۔ تئی ساہ استوری مطلب شا مطلب گراں۔ مشکتی تو منی سینٹا بیار۔ سینٹا متی کاراں، تو منی آسکا بجا پادا۔ آسکا متی پادا نہیں تو پاد نہیں، سوار ٹیم کو تو نشتگے تو، ہاں؟ کماندانی شخص کو داتا چوکا نگرا است گانا یہ وہ مار گا۔ یہ او۔ او۔ بس تیار ہے۔ شانی وہ میدا چوک 1 بجے جنین گار ہیں۔ مشکتی۔ جی۔ بار نہیں تیار ہیں۔ تیار ہیں؟ او۔ شکاری پات کنے۔ شکاری۔ او۔ تو نہیں روگے کاستے۔ مشکتی۔ پادا چی پادا برو شکارا۔ برو گراں۔ یکی ما جتا نہیں برتا تی چوکا۔ چوکا کویا چوکا تو داتا؟ ہاں؟ چہ بار نصرت اللہ بداتا مشکتی۔ تو نہیں خوشی۔ تو بارے آسک جنے نہ ما زانا تو دروگا تی بند نہیں۔ ما جنا تو نیا ما سیٹا کارا تی سرگے جنانی۔ جنان انشاءاللہ چوکا من تپنگ برتا، تپنگا منی گاڑی تو کے؟ جی ہو۔ مارا تپنگا ہوتی کا زیرا اڑا رواں مانگو۔ او برو، برو۔ جاز دے شما۔ وش ہو جا۔ جاز دے وش۔ سوار ٹیم کنے کائے تو۔ ہمارا شاش بوک داتا۔ او والا۔ سوار ٹیم کن تو کے۔ سوار ٹیم کن تو کے شش کو کدا تے کہ من آس کے جنا۔ تو آس کے جنا کو لپونزا۔ انشاءاللہ، انشاءاللہ، بلے واجکار کہے کہ سالوں کو بانور، سالوں بانور پیت۔ بانور پیت نیاتکا دنگا؟ نیاتکا دنگا گار کے نا، تو دکانا۔ وانگو گوشیں تو بانور پیت نشتے شکاری ہیں۔ تو بچا اتکے من حال نہ داتا۔ ما اتکاں واجہ مشکتی۔ جی واجہ، تو بیا کم دیما بھی۔ دیما بھی۔ بیا، بیا، بیا۔ او مشکتی شر، شر۔ تو واجہ پر جنگری زرتو قبول کتا؟ داتو بخشاتا؟ داتو بخشاتا۔ خوبی۔ سالوں کا بیار ہے، سالوں بیا تو کم دیما کے۔ یار بوتو۔ بفرمائیں۔ ہاں۔ بیا سالوں دیما، سالوں کو بیار ہے۔ ما واجہ جب تک شکل نہ چارا من نظیر ہوں۔ سالوں کا اڑی کتا۔ سالوں تو اڑی مکانی بواس نکاح دعا یا بچت کے نہیں۔ نہ پتہ بچہ زندگی منا کنگی۔ منا واللہ۔ ایشیا کو شکاری چوکو گنوکی شون دے گا یہ۔ بچہ چو گنوکی؟ انہ وجہ سلامتی مردمی۔ تو مبتلا قلم گپتا؟ انہ مشکتی شر مردمی۔ تو من پیش نہ چی واسطہ؟ پیش دار کا وجہ مشکتی تو نیت کے۔ ما ترا کو پوٹوے گرے سوچی۔ یہ ناشرے چوکی مگندی تو پامشے۔ کار خراب کتا نکاحی ٹین چو مردم نشتا مارا بے عزت کو۔ پوٹو مشکتی موبائل من گون نیستا۔ جند گنا تو گراں کتے موتر لنڈکا باستے۔ آپا شتا مشکتی۔ کلام بجن یہ ڈیکا و تئی جنکا میں چوک بزا کو۔ ہم انچو تو چون چی گوشے وڑا؟ ہاں۔ یک کو شکاری گوتی۔ منی گاؤں یکیں۔ لک کلدار گپتا میں لکیں رواں۔ لکیں پکے۔ لدات شما جتا وارتا تپنگی کتا۔ مشکتی تی چوک پائیں درو ماشاءاللہ۔ یہ الحمدللہ ہو، صحیح جنینے گا۔ صحیح جنینے گا۔ جی ہو۔ چار مجنینے چوک نہ بھی۔ چار مجنے یک کی بی بشے شما کوشت خوبی۔ آو نماز گاتی۔ نماز کوشت۔ ایتی جن کو ہیں، جن کو والے۔ تو گڑا ترم بارا شے ہا۔ چہ نکاح ٹیم گڑبڑ نہ کنے تو کام آ جتا۔ ہمیں ٹیم نکاح ٹیم تو گڑبڑ کنے۔ ماشاءاللہ، اے منی چوکاں اللہ پاکاں داتگاں۔ ما ہو خدمت کتا ماشاءاللہ۔ ما مولا سجے شپا بیچار کارا بیتا۔ او، ایشی من پشت۔ روچا مزدوری، شپا مزدوری۔ او، بزگ بیتے ہمدات کے ڈبل مزدوری لوگ۔ لوگ جانا۔ گڑا چو مکا من نکاح وانے نے نا۔ یہ گلاس و کاغ نا۔ مشکتی تئی چوک نا، سرپدی گلاساں سندگیں۔ چہ تو، تو مکا نا۔ یہ چوک کیا ہے؟ اس نے مشکتی تئی گڑا۔ دیکھی چوک کی تھی۔ دیر مکا کہ نکاح چلگے نا۔ تو برو۔ ہاشم کر دوست۔ نیاز کر رہا۔ بچا تو زورتا قبول کو دشچو؟ نہ واجہ۔ چی واسطہ؟ آ جنو ترا من نکاح دے ہاں۔ لکھ کلدار ہو گئے۔ مارا چا زمین کو تھا ماہی میں توشے۔ منا وڑے یکے، ہاں۔ نہ دوئے نہ بغیر یک جا کن نہیں، اشیا میں یلو نہ کنے، مگوشے یکے بس۔ آٹانے پہ شکاری شو سید میں دے جتا۔ مارا یکے بس۔ انہا کہ تچے تی چوک نو بھی۔ ہاں، گڑا ماشاءاللہ۔ ماشاءاللہ، منی چکا۔ ہمشے مولا نکاحی انچی وارے نہیں۔ ہاں، پیپسی ماشاءاللہ۔ نکاح بھی تھا۔ نکاح بھی ما دعا ہمشے وان تو۔ پیپسی وران چکا قبول نہ کو، مولا گوشی نکاح کتا ای نہیں وڑے۔ آ چکا اے قبول نہ کتا۔ زور جن دے کہ مولا چکا۔ چکا کم کم مننے۔ کم کم نہ من کہ ما ہمدا تا شاہداں۔ اے نکاح کینسل ہیں۔ اے نہ مذہبی نکاح وانے تا نہیں پتا کینسل کنے۔ مصیبت۔ شکاری چوک گنوکے۔ بچہ تئی چوک گنوکے؟ سلامتی نہیں، وہ جو مشکتی۔ جی سرا سائی۔